عیسی اولین شاگردأن. فردایٚ او روز، ایبارٚ دیگر یحیی خو دوتأ شاگردأنٚ امرأ ایسه‌بو. اون عیسایَ کی راه شوئون دوبو نیگاه بوکوده و بوگفته: انه خودا بره. وختی اونٚ دوتأ شاگرد انٚ حرفَ بیشنوستیدی، از عیسی دونبالٚ سر راه دکفتیدی. عیسی خو رویَ وأگردأنه و بیده کی از اونٚ دونبالٚ سر امون دریدی. اوشأنَ بوگفته: چی خوأییدی؟ بوگفتیدی: ای اوستاد، تی خانه کویه ایسه؟ جواب بده: بأیید و بیدینید. پس بوشوییدی و بیده‌ییدی کی کویه خانه دأره و او روز اونٚ امرأ سر بوکودید. او لحظه ساعتٚ 4 بعدٚ ظهر بو. ایتأ از او دو نفر کی یحیی حرفأنَ بیشنوسته‌بو و عیسی دونبالٚ سر بوشو، آندریاس، شمعونٚ پطرسٚ برأر بو. اون اول خو برأر شمعونَ پیدا بوکوده و اونَ بوگفته: امأن مسیحَ، کی اونٚ معنی مسح بوبوسته‌یه، پیدا بوکودیم. و اونَ عیسی ورجه ببرده. عیسی اونَ نیگاه بوکوده و بوگفته: تو شمعونٚ پطرس، یوحنا پسری، اما کیفا دوخوأده بی، کی اونٚ معنی صخره‌یه.